Bon. Bonjour, bonjour tout le monde. مرحبا بكم في تويست بي في اكاديمي. اليوم ماستر كلاس مع ملك بن خليفه, experte et dans la production de spectacles et festivals. Machallah, Malik a une très bonne expérience في الدومين, من مهرجانات كيما مهرجان برلين كيما مهرجان دوكا, et le spectacle de la fameuse chorégraphe ذكرني اسمها نوال اسكندراني. اسكندراني. le nom du spectacle ذكرني C'est Réexistence. Existence, voilà. Elle est surtout في plusieurs parties de la Tunisie. Voilà, donc مالك باش تعطينا نظرة direct من l'expérience sur terrain. احنا هذه نحبوا حاجة نعرفوها كيما comment ça se passe sur terrain, sur les spectacles, sur les événements, et les coordinations مع les artistes et les coordinations de production, logistique. Voilà, donc مالك مرحبا بك et je te laisse la parole. عايشك حنبال, merci. عسلامة الناس الكل. Donc je me présente un peu plus avec plus de détails. أنا مالك بن خليفة, j'ai fait un bac de 5 scénographie في الدندان, l'art et métier, في l'école nationale, l'Institut supérieur des sciences et technologies du design. وبعد j'ai fait un master 2 professionnel dramaturgie et mise en scène théâtre. À la suite de ce master, il y a eu la révolution. Le master, je l'ai fait à Poitiers, l'université de Poitiers en France. À la suite de ce master, je voulais faire un peu de recherche. Donc, j'ai fait un master 1 et 2 recherche études théâtrales à Paris, université de Vincennes. Je me suis inscrite en thèse et je suis rentrée à Tunis. À la khatre, je voyais que je stagnais, je n'avançais pas et je voulais travailler sur le terrain justement. Donc, à Tunis, j'ai travaillé en tant qu'assistant de production avec Nouéji Ajandoubi sur le spectacle L'Afcha Mon Amour pendant 1 an et demi, voire 2 ans. À la suite de ça, Madame Nawel Skandarani m'a appelée pour faire la scénographie du spectacle Réexistence. C'est un spectacle pluridisciplinaire il y a de la vidéo, il y a de la musique live de Jawar Basti et des danseurs sur scène. Justement, elle avait besoin de quelqu'un dans la production. Dans la production, c'est-à-dire dans le contact avec les danseurs, bien sûr, les contrats, la diffusion, معناتها le fait de توزع العروض, معناتها توزيع العروض وبيوع العروض. Et on a fait un bon bout de chemin ensemble et je travaille avec elle en freelance. Même jusqu'à maintenant, même si Réexistence s'est arrêtée l'année dernière parce qu'il a eu sa chance par rapport à un spectacle de danse. On a fait une 20aine de représentations dans toute la Tunisie. Voilà. Entre-temps, on m'a sollicité dans les festivals au Kulchay. J'ai occupé beaucoup de postes à Bougournine. Je ne sais pas ce que ça s'appelle exactement sur le terrain, mais j'ai fait un peu de logistique, un peu de com, un peu de tout. C'était un peu perdu au Kulchay. Donc, et c'était une très bonne expérience. C'était le premier festival avec lequel j'ai commencé. C'était une expérience très enrichissante, mais avec des gens malhonnêtes, malheureusement. Il faut jamais travailler sans contrat. Ça, c'est quelque chose. على غالب لا توا ابرك معناها توا ça va un peu mieux معناتها mais avec Bougournine c'était catastrophique et tu le sais, tu es venu et tu le sais. Ouais. Bref, entre-temps il y a eu j'ai fait Carthage Danse 2019, j'ai fait JMC 2019, j'ai fait les JTC 2018 et 2019 en tant que responsable logistique, c'est-à-dire. Donc là, je vais un peu décortiquer le poste de responsable logistique.
m'occupe un peu, enfin, je m'occupais un peu de tout, même la logistique de l'équipe, la logistique des départements aussi. Et on faisait des réunions pour le chai. Donc, le département logistique fit le premier volet, fit le contact avec les artistes, c'est la prise de contact. Donc, ce n'est pas moi qui fais la première prise de contact, il y a quelqu'un dans la production qui prend le premier contact pour discuter les dates, les contrats, etc. Après, une fois que tout ça c'est bouclé, justement, on commence avec le volet logistique, la prise de contact avec les artistes, combien de personnes, billets d'avion, visa, hébergement, accueil, transport interne, sur scène, répétition, tout ce qui est bien sûr nourriture, catering, loge, et bien sûr, il faut qu'on soit directement en coordination avec l'équipe technique pour préparer la scène, les répétitions, les sound check, etc. Et donc, on ouvre le hatek, bien sûr, les workshops, les masterclass, les tables rondes, et ça, on organise كل شيء معناتها de A jusqu'à Z, de l'hôtel, للببزنة, للقهاوي, كل شيء. هذا وقت وقتاش يصير يبدا يحضر البريباراسيون هذه الكل؟ Alors, la préparation, justement, نحن في تونس, malheureusement, on se prend tout le temps en retard. Donc, on commence un peu à prendre les choses en main, on se prend à l'avance un peu à partir de 6 mois, on commence 6 mois avant. Mais à Amnéol, par exemple, on a commencé 3 mois avant le festival. J'ai commencé les prises de contact avec les artistes 3 mois avant. Et نقعدوا معناها نبعثوا لهم réservation d'hôtel. Bien sûr, c'est des festivals étatiques. L'étatique, c'est très bien, mais c'est très compliqué. كيف تخرج فلوس, كيف تخلص, كيف تشري تذكرة الطيارة, كيفاش tout est كل شيء بالسياسة ولازم برشا وصعبات. C'est très passionnant, je trouve que c'est très très bien. Mais il faut beaucoup de patience. Ça, c'est l'étatique, c'est un choix. Il faut avoir des gens donc ça commence donc 3 mois avant. On commence par la prise de contact, le nombre de personnes, réservation de billets d'avion, d'abord la réservation pour voir l'itinéraire. Généralement, on travaille avec l'UNICEF parce que c'est la compagnie nationale. Mais si la personne vient d'un pays où il n'y a pas d'UNICEF, donc on essaye de voir avec escale, etc. C'est un circuit, c'est choyé, mais bon, bien sûr, les visas, c'est très compliqué. Il ne faut pas croire que كي نمشيو لبلدان أخرى الأمور معقدة. في تونس كيف يبهدلوا بحالهم ما نحكي لكمش قداش معناتها الفيزا تاع تونس معناتها بور لي اترونجي الفيزا اللي يدخلوا بيه لتونس اكزاكتومون معناها سي لي نون اوروبيان اللي جماعه اللي حاجتهم les non européens bien sûr. مثلا j'ai un Syrien qui était réfugié en France, donc il a un passeport de réfugié, donc déjà c'est compliqué. جايني من فرنسا وما فهموهاش الحكايه في تونس, قالوا لي كيفاش ريفوجي عايش في فرنسا وهو سوري وجاي ما rien compris. Donc avant la procédure قبل ما ياخذ هو الطياره, تصور معناها عملنا ونخدي الطياره 4h du matin à 1h du matin. Il fallait que je fasse le laisser-passer, باش يعديوه في الطياره. Le laisser-passer, donc c'est quelque chose, c'est un papier اللي تبعث به الفيزا نتاع وزارة الثقافة, اللي تبعثه للديوانة التونسية, والديوانة التونسية تتصل السلطات المعنية معناتها من الجهة الأخرى. فوالا بالسلطات المعنية في الجهة الأخرى بتقول له فوالا celui-là il a un OK to board اسمه OK to board, donc ينجم يطلع للطيارة.
Et j'ai eu beaucoup de personnes. ما طلعوهمش حتى بالوكي تو بورد. دونك عندي عباد قعدوا 20 ساعة في المطار يستناو معناها. Et la dernière des choses, c'est que c'est très grave d'annuler un spectacle à cause d'une chose pareille. Donc j'ai tout fait. معناتها قلت كيتا وخرنا له شوية معناها خلطت vraiment خلطت يغلي من المطار وطلع سور سين معناتها les danseurs. في un C'était spectacle, horrible. في un événement, Puis Carthage Danse. Carthage Carthage Danse. Après, il y a tout ce qui est. Enfin, chez JMC, les difficultés qu'on peut avoir, par exemple, c'est le matériel. Tout ce qui est le matériel, les micros, فما des حاجات اللي ما يتعداوش في ديواناتنا اللي لازم تعمل لهم autorisation spéciale من وزارة الداخلية avec les références, avec les معناها ساعات حتى الباك لاين معناها ما يخليهمش يدخلوها كي ما يفهموهاش كي تبدا من بلاد معناها دان بيي ازياتيك ولا دان بيي تحكي في صورة ما معناتها الاختصاص يجيب الماتيريال نتاعو معاه. فوالا اي معناها عملوا فما جي يو بوكو دو ريفو دو ماتيريال معناتها قعدت في المطار معناتها قعدت في المطار تونس ما خلاهوش يخرجوهم معناها من المطار على خاطر اي ومعناها هذا في توت لي ديسيبلين راهو في الدانس جي يو سو بروبليم خاطر جاو lac des Cygnes un grand spectacle où ils ont ramené tout leur bagage. Ils n'ont pas fait confiance aux Tunisiens malheureusement. Ils ont ramené le fret كل شيء en fait. J'ai beaucoup camionnat conteneur où j'ai fait à tout leur matériel. Et il y a des choses qui ما فهموهمش معناها مثلا البارح جديد ما فهمهاش معناها الديواني يظل ما فهمهاش قال لك اللي ما تدخلش. Et donc ça, il faut beaucoup de négociations, beaucoup de وسعبال. Il faut avoir, bien sûr, الوزارة توفر لنا une personne qui s'occupe de la sous-douane. La sous-douane, c'est-à-dire من الماتيريال هذا اللي نحكيو عليه حتى شي اللي يخرج العباد من الديوان. أنا يخرجهم من لاجون داكاي في المطار. في جي تي سي عملنا on a vu des anglais, j'ai vu des vibreurs. Il y a un spectacle, des ceintures qui vibrent en fait. C'est un spectacle fait des émotions, هي تحكي المرأة les émotions يتعداو le spectateur. C'est un très beau spectacle. Malheureusement, c'est un spectacle de 40 personnes uniquement, d'une jauge de 40 personnes. خاطر ما عندهم كان وودجرز اسمهم les ceintures. اسمهم وودجرز. C'est نحن زاده bien sûr حرنا وضعنا وكل. Bon, في GTC cette année, j'ai fait la coordination technique par contre. C'est un autre volet connaître ça. ونعرف روحي plus jamais coordination technique خاطر c'est pas du tout mon trip معناتها خاطر la technique c'est il faut avoir une connaissance technique لا هو الحقيقة أنا enfin c'était pas ma tâche de connaître des trucs très techniques معناتها mais c'est un peu compliqué معناتها c'est surtout les JTC خاطر les JTC في تونس donc في المسرح الوطني donc c'est vraiment très compliqué معناتها c'est une très bonne expérience. J'ai beaucoup appris, mais je reste dans la logistique. C'est mieux. Donc, cette année, on avait Carthage Danse en juin, on avait le festival de Carthage à partir de juillet, mais malheureusement, à cause de ce confinement, à cause de cette crise mondiale, tout a été annulé, comme vous le savez. Donc, pour le moment, il n'y a rien, il n'y a pas de tout ce qui est culturel, c'est comme partout dans le monde d'ailleurs. Tout est en stand-by. نشوف où est-ce que ça va nous mener إن شاء الله ربي يقدر الخير. حنا بعد اسألني هكايا سؤالات خاطر j'ai tendance à partir un peu. اللي عنده سؤال يسألني bien sûr. Bien sûr, pour les participants, les étudiants et les جماعة الحاضر الناس اللي عنده au fur et à mesure يا جماعة. اي اسألوني خاطر فما حاجات qui sont évidentes pour moi qui ne sont pas forcément évidentes pour vous. Vas-y Ilham.
عسلامة مرحبا مدام ملاك. عسلامة. باش نسألك على إنه عندك إيكيب تحتك ولا؟ أي سامحني voilà. Donc pour le département logistique, il y a كما قلت لكم 5 ou 6 volets, c'est-à-dire donc il y a l'équipe hospitalité. Hospitalité, elle s'occupe des billets d'avion et de l'hébergement et des visas uniquement. Donc, c'est une équipe de 2-3 personnes. Ça dépend du festival, bien sûr, et de l'envergure du festival, le poids. Ça dépend bien sûr du nombre d'invités qu'on va avoir. Donc, le deuxième volet, c'est le volet transport interne. Le transport interne, c'est tout un volet. Il faut des tableaux Excel. هذا يبرد هذا يمشي هذا يجي هذا لازم يمشي يفطر هذا لازم يرجع. Et donc, il y a beaucoup d'allées de va-et-vient. Le troisième volet, c'est le volet salle. Salle, c'est de mettre des responsables de salle sur toutes les salles. Et lui, il va s'occuper de toute la salle. معناتها هو يكون حلو البيبان، هو اللي يتلهي مع l'équipe technique، هو اللي عنده شكون تحته معناتها pour les loges اللي normalement le lieu d'accueil هو il le fournit. نظافة السال، s'il y a des VIP, s'il y a un jury, c'est lui qui met les يعني هو ولا l'équipe اللي معاه bien sûr. C'est lui qui réserve les places pour le jury, si c'est une compétition ou la haja. On a tout ce qui est volet, le volet. On a logistique, on a venue, on a. Donc hospitalité, salle, salle. Les mecs là à l'hospitalité. On prend les invités en pension complète. Donc, ياكلوا يتعشوا وكل شيء في l'outil. Tout ce qui est extra, c'est à leur charge. Et ça, c'est bien sûr, c'est indiqué. Voilà. Et l'hospitalité, elle s'occupe des feuilles de route, roadmap. Donc, elle fournit une feuille de route pour l'équipe, pour le groupe. تقول لهم راكم النهار الفلاني باش تخلطوا 5:30 تاع العشاء باش تلقى شوفور يستنى فيك في البلاصه الفلانيه، هو نمروه اسمه احمد، دو بوان تحط له نمروه. بعد vous allez être à l'hôtel, بعد عندكم libre choix de faire ce que vous voulez. Le lendemain راهو عندك بروفه في Cité de la Culture de 16h30 à 18 à 15h, de 15h à 16h30. بعد عندك à 18h, vous avez 1 heure pour vous reposer. Il va y avoir un catering sur place. Donc tout ça doit figurer sur la roadmap, sur la feuille de route, avec une خريطة تاع اللي واحد كان خاطر برشا beaucoup d'étrangers veulent marcher à pied pour découvrir un peu le pays et كل شيء. و à partir du moment où يكمل le spectacle نتاعو راهو بيك مثلا ولا فما un after في البلاصة الفلانية ولا ça dépend معناتها ça dépend du programme désigné par l'équipe. حتى ما ça s'arrête pas seulement للخدمة وكاو معناتها. لا ونقعدوا نوصلوهم نهزوا نجيبوا فيهم tout au long de leur séjour معناتها. leur séjour معناتها كان قاعدين tout au long du festival. وقتها يوليو ميني بوس مع لي جروب الاخرين معناتها ما عادش عندهم leur mini bus. Le mini bus individuel نتاعهم il leur sert juste pour une seule journée, le jour du spectacle. Et bien sûr, donc, Kamalna, l'hospitalité, salle, workshop, il y a quelqu'un qui est responsable des workshops, des tables rondes et des masterclass. Donc, je désigne quelqu'un اللي هو بعد يحط تحته شكون اللي يحب معناها قد ما يحب dans la limite du budget bien sûr. Et lui il désigne il met tout ce qui est masterclass, il organise كل شيء. Donc normalement un responsable de loge et catering. Responsable de loge et catering, puisque c'est le ministère qui nous fournit le catering, on n'a pas les fiches catering les groupes parfois elle n'est pas respectée. Parfois ils demandent de l'alcool. L'alcool est strictement interdit dans les lieux publics, dans les lieux publics étatiques.
معناتها cité de la culture, 4e art, les privés normal, il n'y a pas de souci. Et tout ce qui est public, معناش الحق. معناها هو ديجا الوزارة ما تشريش الألكول. معناها يقول لك إذا تحب تشري تمشي على روحك تتصرف في كل شيء. خاطر il y a beaucoup de musiciens qui ne montent pas sur scène إلا ما يشرب الكيس نتاعو معناتها فهمت. Après, on fournit des biscuits, des fruits secs, des fruits. Enfin, on s'aligne un peu, mais ça reste basique. في الدومين dans tout on les fournit pour tous les festivals. هذا يتسمى تك رايدر en fait ولا شو يسمى هو the back of the tech rider. اي technical rider. في التكنيكال رايدر يحط لك من الاول للاخر يقول لك الاخر يقول لك لي نيسيسيتي كو سوا ماكله كو فوالا مي راهو في تو انا قلت لك راهو صحيت اكزاكتومون يحطوا لك من الاخر فما شكون ما يحطش دونك نحطوا كيلك شوز دو بازيك معناها مي فوالا معناها اللي نتنشوا شويه اون اساي دافوار لي فروي دو سيزون كهو هذوك هما دونك يا كيلكان كي سوكوب دو تو سا معناتها يمشي لشكون عندنا فيزافي في الوزاره يقول له اليوم راه جي 3 جروب كل جروب فيه واحد فيه 10 واحد فيه 7 واحد فيه 8. Et donc, sur cette base, on achète le catering. Et sur cette base, bien sûr, نحطه في les loges معناتها بعد الرépétition. فما le service de costumière, la personne qui repasse, نقولوا la costumière في تونس, habilleuse ou costumière, c'est un poste qui est absent, complètement absent. أنا يجيك كان artiste يقول لك في حد صورتي يقول لك تقول له هاكا فما طاولة نتاع الحديد وصارت معناها على روحك خاطر نحن رانا ما عندناش معناها في un lieu comme la cité de la culture il devrait y avoir au moins une à deux habilleuses معناتها باش تلبس العباد معناتها وكل شيء. Donc, c'est ça les postes. Donc, il y a quelqu'un qui s'occupe de l'hospitalité, du transport interne, des salles, des loges et des masterclass. Et les masterclass, workshops, etc. C'est ça. Bien sûr, je suis Milfour et je chapeaute. Bien sûr, نحل المشاكل الصعاب نحل المشاكل généralement خاطر فما entre temps il peut y avoir beaucoup pendant la journée il peut y avoir beaucoup de problèmes هذوما هما les postes اللي يبداو في الcoordination et bien sûr ديما نحنا on coordonne avec l'équipe technique, l'équipe de com et l'équipe de production et l'équipe الهيئة المديرة معناتها الكوميتي ديريكتور. Le contrat, comment ça se passe? Tu as quitté les contrats généralement كيفاش؟ ما بين انت والorganisme ولا بين الفيستيفال ولا بين الوزارة؟ أنا معناها comment je fais؟ معناتها أنت شكون الفيزافي نتاعك أنت شكون هو؟ Voilà donc alors soit privé privé j'en ai oui. par exemple. Voilà, avec Noël Skandrani, معناها من الأول بدينا نخدموا semaine par semaine et à un montant précis. On a fait un contrat, نمشي نسجلوا في القباضة وكل شيء. Après, وليت sur une base, je travaille au mois, معناها بشهرية. هذايا pour le privé, bien sûr نسجل في القباضة وكل شيء. انا نقول بيان سور نسجل في القباضه مي سي با كيلكو شوز ديفيدون معناتها ماهوش الناس الكل يعملوها ولا الكل خاطر ايزون بور دو معناها باسكو يفون ديكلاري خاطر القباضه كل شيء يظهر معناتها. كونسيرنون الوزاره الوغ فما مؤسسه اسمها المؤسسه تنميه المهرجانات الثقافيه والمهرجانات الثقافيه مانيفستاسيون كولتوريل اي ارتستيك والفنيه. المؤسسة هذه هي إدارة المهرجانات اللي هي
هي اللي enfin sous la tutelle du ministère de la culture de la culture اللي موجوده في Cité de la culture اللي نحنا en tant que freelanceur enfin هو كيفاش comment ça se passe donc يتسمى المدير من الوزاره بالوزير وزير الثقافه ولا الوزاره هيئه الوزاره وبعد le directeur fait appel à une équipe. L'équipe هذيك هي اللي c'est les chefs de département généralement et après يبداو يتفاهموا على البودجي على الفلوس كيفاش قداش وكل شيء. Une fois que malheureusement les contrats se font ديما à la fin du festival mais الحقيقة معناها مخلصين on est payé وكل شيء 6 mois après bien sûr mais on est payé. يعطيك الكونترات نتاعك باش تسجلوا في القباضه اون فوا كو لو بودجي يتصب للمؤسسه مؤسسه المهرجانات يخلصونا باغ فيرمون ولا باغ شيك بانكير مي معناها الحقيقه يا با او دو سوسي معناها جو توش لو بوا on n'a jamais eu de problème de paiement معناتها les délais بعاد معناها أنا قلت لك خدمنا في توا خدمت في ديسمبر خلصت في ابريل معناتها مي يفو لازمك تصبروا كهو هذيك هي اللي تاتيك هذاك هو اللي تاتيك وكهو on n'a pas le choix معناها vas-y عسلامة مدام مليك. عسلامة. فرحانين برشا اللي تجي باش تحكي لنا اليوم. عايشك. دونك اني وصحابي اليوم هو معنا عملنا هيك اكسبيريونس صغيرة في فيستيفال الريم. شفنا شوية الحاجات اللي حكيت لنا عليهم. فيستيفال شنو سامحني؟ احكي لها على فيستيفال ريم. فيستيفال شكون سامحني؟ فيستيفال ريم. RIMM. RIMM اي دونك لينا هيك شويه حاجات اللي حكيت لنا عليهم وحبيت نسالك اسكو كيفاش تختار ليكيب نتاعك اللي تخدم معاك اسكو فما عباد يحبوا يتعلموا ويجيو يعديو ستاج معاكم ولا ما نعرفش كيفاش نسيت فما ديبارتمون سيتو enfin sous département سيتو c'est les accompagnateurs c'est les personnes qui accompagnent les groupes هما المرافقين معناتها اللي يرافقوا les groupes tout au long de leur séjour on essaye خاطر نحنا مقيدين un nombre de personnes donc هذوكم المرافقين هما اللي يرافقوا العباد سامع جوست توا فكرتني في خاطر كي قلت لي في الشوا نتاع العباد باهي دونك الحقيقه في لو شوا دو بيرسون اللي يخدموا معانا جينيرالمون سي دي بيرسون اللي خدمنا مع بعضنا قبل معناها قبل dans d'autres festivals مثلا oui je prends des معناها السنة je comptais prendre des stagiaires معناها je بالعكس معناها خير معناها كي واحد يتعلم عليك وكل شيء حاجة باهية معناها فهمت mais c'est bien il s'agit bien d'un stage فهمت ماهوش dans le cadre d'un contrat tu vas pas avoir un contrat en bonne et due forme ou quelque chose c'est une convention de stage mais enfin pour les personnes qui sont dans la technique ou كل معناتها il y a une équipe technique bien sûr qui fait une centaine de personnes ساعات معناها نجموا زاده je نقول لك déposer une candidature non mais il faut taper aux portes en fait انا ساعات يجوني يدقوا علي عباد في البيرو يقول لي حاب نخدم et quand ça parfois c'est trop tard معناتها نبدا le festival dans 10 jours ولا semaine ولا حاجه نقول لها la seule chose que je puisse faire pour vous معناتها c'est accompagnement معناتها accompagnement d'artistes وهو ça commence comme ça انا معناها je préfère que تبداو باكومبانيومون d'artistes باش تشوف au moins كل شيء معاه تشوف لي بروبليم تشوف المشاكل تشوف هذاك صارت له قصفه وكيفاش ترجع معناها هذوكم الكل سي توا tu les qui les gère avec le responsable de salle ولا le responsable technique ولا le responsable technique de la salle معناتها فهمت هذوكم الكل c'est des choses
qui sont très importantes. Donc, il faut envoyer quand même des candidatures. Il faut pas hésiter. Il faut venir sur place aux locaux des festivals et déposer des CV. des CV. كيفاش تخير on te contacte مالك والله ايميل بروفيسيونيل ولا مشكل moi-même لا مشكل كان عندك انت كان ينجموا يبعثوا لك ليك انت او مومون دي فيستيفال تبعث لي خاطر باش يبعثوا لي توا سان سيغ ريان في ننسى معناها معناها ما نتفكرش فهمت فريمون ننسى مي كان يبعثوا لك انت لوغ سي في وكل شيء وي بوركوا با معناها مي معناها مش راهي الخدمه هذه لا فيها وقت معناها ما تقوليش لازم يروح 9 وربع نتاع الليل ولا 8 و5 دراج وهذوكم الكل ما فماش معناها خدمه سي خدمه 7 jours 8 jours de travail تموت وتحيا فيهم et c'est comme ça que tu persévères et comme c'est comme ça que باش يعرفوك العباد وباش يعيطوا لك تخدم اخرين ولا نعيط لك انا خاطر سي انا ما نشوفك معناها tu n'es pas investi و معناها هكا وماهيش عجبتك الحكايه وكل شيء je me dis pourquoi معناها كي باش نجيب عبد باش يزيد يعطلني ça sert à rien نعملها وحدي الحكايه وكهو معناها je le fais toute seule وكهو فهمت؟ ايه شنو الاكسبيريونس اللي عملتوها عملوها الفيلم؟ اي فوالا قول لي شنو هي الاكسبيريونس؟ انت وصابرين والهام بعضكم لا؟ اي اني وصابرين والهام دونك فما سيدي قرقوري هو ريجيسور اي دونك خدمنا معاه نفكر ايش عملنا تعلمنا كيفاش نعملوا لي باك لاين كيفاش عملنا لي تابلو نتاع الستار وكل شيء بعديكش في لي جور نتاع الفيستيفال حضرنا كل شيء معاه ريجيسور معناها كل واحد وفما هو على 3 جور صار الفيستيفال دونك واحد مره شد ريجيسور فاساد ومره واحد ريجيسور روتور ومره واحد اللي يلي بينا الكل دونك اني وزوج صحابي رايحين بليستار مثلا هي باش تطلع هي ما نعرفش شنو حاجات هكاكا مي صغار فهمتك مي انت كيسكي اي مي انت كيسكي enfin معناها tu veux essayer un autre volet de un autre département معناتها c'est ça ولا تحب تقعد dans la technique plutôt ما فهمتكش هو خاطر توا انت tu as fait de la régie son c'est-à-dire tu es dans le département technique du festival فهمت معناها انت خدمت في التكنيك اي مش هكا لا ما مش تبع الصون راهو قلت لي فساد وروتور اي اللي ليه هو فسرنا كيكه ممكن فما قال لنا واحد اللي ليه بالفساد وواحد ليه بالروتور كل واحد يقعد مره اي مي ça fait partie de l'équipe technique ça c'est l'équipe technique خدموا beaucoup plus dans la régie mais بعديك on les a affectés في الروتور فساد pour faire la coordination pour la scène اي فاهمه اي mais elle était dans l'équipe technique enfin au sein de l'équipe production انتم ايه نو مش برودكسيون تبع البرودكسيون ناش اللي يمكن تنجم تصلح لي حاجات خاطر نسيت شويه اما تابعين ليكيب دو برودكسيون معناها انا با في لوبيراسيون نتاع سون لوميير اتسيتيرا لا ها خاطر ما عملتش لوبيراسيون تكنيك elle a été dans la production dans la préparation du festival معناتها جماعه elle coordonnait avec les régisseurs les différentes demandes par exemple de production كما كنت تحكي فيهم تو انت mais c'était pas très profond على حسب ما نفهم اي mais هو اعطاهم المانيبول شويه نو شنو الفيشي اكسل اللي عملتوه قلت عملتوه التابلو شنو فيه نتاع الستار وقتاش يجي وقتاش لي بالانس تكنيك وقتاش يمشي وكيكا دونك تاع الاوقات معناتها التابلو اللي تبعثوا كان بلانينغ تكنيك دوكو انا بالنسبه ليا سي جو لو ميتري في واحد si je le mettrais dans un département c'est vraiment de la technique ça c'est un planning technique ça n'a rien à voir avec la production الحقيقه معناها حتى de coordonner avec les régisseurs ça c'est de la coordination technique معناتها purement technique la production c'est complètement autre chose معناها la production c'est tout ce qui est flou contractuate معناها c'est ça
ابخي لو فولي لوجيستيك حاجه اخرى معناها ننسقوا مع بعضنا الكل اما كل واحد عنده سيلول نتاعو وعنده لي سو شيف دو سيلول فهمت. قلت لك صارت لنا تجربه هذه ونحبوا نشوفوا حاجات اخرين ونحبوا نتعلموا حاجات اخرين. انتوا في صفاقس ها؟ اي في صفاقس. داكور. Oui, si vous êtes prête à venir في تونس وكل شيء معناها خاطر كي باش تجي معناها كي باش تعمل الستاج ولا باش تخدم ولا ما نعرفش معناها انتم انت كل نيفو؟ ني باس تروازيام نقرا معناها سي بلوتو دي ستاج. هاو جي عندي في مخي الحكايه هذه خاطر جي ان اوتر عندي حاجات اخرين في مخي. عندي الحكايه هذه في مخي كانت نجم تعمل لي ان تابلو حنباع بسميها لا ميغ شوز كي تقول لي انت هذاك كي تبدا عندك دي زوبورتونيتي تعرفهم بيجوك على قريب tu peux m'envoyer puis je vais les communiquer للجماعه واللي يحب يعمل ستاج. المشكله اللي y a pas d'opportunité enfin on n'écrit pas معناها ما نعملوش on fait pas de feuille de poste مثلا pour les stages pour les trucs فهمت. خاطر كل شيء بالزربه كل شيء بالزربه الفيستيفال يجي بالزربه دونك تجي في وقت مناسب في المكان ولا معناها نبدا خايفين وانا نجرى وانا نجري منه ولا يخرج المغرب معناها الناس الكل تبدا تجري ديما لازمك تبقى ميزاجور مع فوالا دونك انا ماذا بيا كان تعمل لي ان تابلو اكسل ولا وورد ولا حاجه فيه الاسم لو كونتاكت لو نيميرو التليفون. يعني تسمع جماعه تسمعوا معاكم حاضرين اللي يحب يعمل ستاج دون لا برودكسيون دو فيستيفال ديفينمون يبعث لي avec 2-3 mots شنو عمل الاكسبيريونس نتاعك سواء تكنيك ولا اوتر وحتى كان جماعه الموسيقى زاد كيف bien زاد كيف الليزام زاد كيف حاضرين معنا et puis je pourrais passer les détails à Malek. شنو حبيت نسالك انا نسيت ساعه قول لي نقطه في مخي نسيت شكون جماعه عنده سؤال اخر يعاوننا. عسلامة مالك مدام مالك. عسلامة. جست حاب نسألك على ديبارتمون تكنيك وفات نحب نعرف شكون اللي يستدعي الانجينيور دو سون فهمت معناها اللي هو ديجا يبدا عنده ليكيب نتاعو صغيره وسولون شنو لشكون يحكي معناها باش يطلب شنو يلزم معناها كماتيريال وحاجات. لا مش هكاك ça se passe pas comme ça en fait نحن on a le on reçoit la fiche technique نتاع le spectacle que ce soit danse théâtre musique on reçoit la fiche technique. شكون يعملها سما la fiche technique? l'artiste. Ah ok, l'artiste هو اللي يبعث. le groupe معناها le directeur technique du groupe. Ok. Donc يبعث لنا نحن on l'étudie enfin نحن si je suis dans la technique معناها كي نحط روحي في التكنيك donc on l'étudie نشوف واش عندنا ما عندناش كيف فما حاجات ما عندناش في تونس نقولوا راه ما عندناش دونك لازم تجيبهم ولا نعطيوك حاجات سيميلير ولا نكريو لك ولا حاجه هذا في الباك لاين. سينو هذا يبدا معاكم الانجينيور صون ولا لوميير ولا اللي هو لا معناها سبيسياليست معناها شكون اللي يعطي لا الديريكتور تكنيك نتاع تونس هو اللي ياخذ الفيش تكنيك يقراها وكل خاطر سي لوي كي توت لا ريسبونسابيلتي لو ديريكتور تكنيك دو فيستيفال avec le directeur technique ياخذ يعني ديسيزيون ما نعرفش خاطر حاجات تكنيك معناها هما سبيسيالمون تكنيك هو يبدا عنده يعني يفهم تكنيك هذاش حاب نقول. bien sûr c'est un directeur technique il connaît il doit connaître toutes les salles comment elles sont équipées comment elles sont enfin il doit avoir toutes les fiches techniques des salles déjà باش يبدا باش يعرف هو كيفاش وين باش يبرمج خاطر c'est le directeur technique avec enfin c'est le directeur technique qui entre guillemets qui doit faire la programmation selon les spécificités des salles. بعد bien sûr نقعدوا في réunion ونحكي ونقولوا راهو مثلا اورانج بلوسوم باش نحطوها في السال 700 تاع سيتي دو لا كولتور على خاطر لا سين نتاعها هكا وهكا وهكا على خاطر هي طالبه دي بورتوز درا شنو فهمت معناها تو سا سي ان فونكسيون دو لا تكنيك معناها نحن تحت رحمه التكنيك فهمت مي pour te répondre مثلا في التياتر في لي جي تي سي في لي جورني تياترال دو كارتاج يبعثوا لنا leur fiche technique نبعثوا لهم لو بلان دو سال يعملوا ادابتاسيون
ils font une réadaptation à la salle en fait. Donc هما كيجيو معناها كيف مثلا نحن عندنا كومبيتيسيون 15h 19h 19h يقعدوا ساعه 20h لازم يخرج الجروب تاع الاول ونبداو نركبوا للجروب تاع غدوه معناها لازم كي يجي الجروب هذاك نتاع غدوتها يلقى لامبلانتاسيون تاعو ديجا في الحاضر كان براكاج يعمل براكاج هذا نحكي لك جي بي سي معناها ce qu'on a fait pendant les JPC c'est ma propre expérience ou bien sûr l'équipe الكل اللي يجيو l'équipe معناها l'équipe invitée le groupe invité يجيو يحبوا يشوفوا ساعات ils ne font pas trop confiance ساعات ils sont impressionnés يقولوا كملتوا déjà et bien sûr l'équipe technique تقعد تخدم راهو يقول لك 24 sur 24 parfois ça peut aller jusqu'à 24 sur 24 20 heures sur 24 on va dire alors il y a beaucoup surtout pour les pays du Golfe كل يستعملوا برشا ضوء برشا ضوء donc معناها يقعدوا يراكبوا في الضوء مسك الصباح و surtout nos salles à part la cité de la culture il n'y a pas de porteuse électrique معناتها لازمك تطلع فوق الشافوداج وهبط الواحد وطلع الضوء الاخر حط الجيلاتين الزرقاء مش اورانجي et ça prend énormément de temps انا كان جينا في en Europe ولا حاجه ça prendrait 2-3 heures ما حكينا فيها النقطه هذه اخر مره مع الياس الجماعه اللي حضروا كيف البراكاج نتاع المير تذكروا ça prend beaucoup de temps مش كيما ساوند تشيك qui prend peut-être 1 à 2 heures rapidement. On donne 1 heure pour le sound check nous aussi. 1 heure de temps. دونك تعرفوا اخيتوا فكره كيفاش معناها جاي كيفاش تطلع وين لازم تطلع على السلم ولا بورتوز الكتريك ولا تشيري بيك يتسمى بالانجليز ولا تطلع فوق الشافوداج ولا لازم يمكن فما جماعه ما عندهمش دونك سلوم دونك في برشا خدمه يدويه اي برشا beaucoup de il faut être vraiment très passionné معناتها باش تنجم تقاوم معناها خاطر تعبر و tu deviens agressif tu deviens vraiment à la limite de l'agressif معناتها على خاطر تتعب برشا وبرشا مشاكل معناها نهار quand tu remémorises ta journée تقول معناها نهار تعدى بلطف ربي معناها فهمت كيفاه فهمت معناها اعطيني بركه لو سبيكتاكل يتعدى اعطيني tout se passe bien و bien sûr راحه l'invité خاطر هو جاي في بلادك دونك il y a beaucoup de paramètres معناها جاي لبلادك ولازم كل شيء يكون لاباس ما لازمش يتسرق له تليفون ما لازمش ياكلوا له كاترينغ ولازم كل شيء مخك يمشي يدور 360 دوغري قد سامي تاريفي عملناو في امازيغكيت دخلوا لي معناها امازيغكيت قال لي انا ما يهمنيش معناتها نحب سالي دو سالي ونحن في الوزاره ما يشرونيش سالي خاطر سي ان بو شير فهمت دونك حطيت له عملنا له الطاوله الطفله مسكينه لاكومبانياتريس عملت له الطاوله derrière la scène في المسال 1800 في التياتر دو لوبيرا حطينا له الواحد حطينا له الغله وزينا له بالواحد وكل شيء يبقى خرجت ورجعت ما تلقى شيء في الطاوله والراجل اللي تاع ان كونسير معناتها الطفله تبكي مسكينه لاكومبانياتريس تقول لي والله يا مدام مليك حطيته هنا نقول لها نعرف معناتها اي سا سي شوكون معناها هبل باش نهبل في مخي والراجل قريب باش يخرج من السين ويلي تي 9 دو سوار امبوسيبل باش تلقى له معناتها من بلاصه اخرى دونك الفالي كو جاي ندخل له بعد سبيكتاكل نقول له بربي سامحنا مي راهو كلاو لك الكاترينغ سيتي اوريبل معناتها دو دير سا حاجه تحشم فريمون كاتاستروف معناتها فهمت دونك هذوما سي دي انيكدوت توا نضحك عليهم مي سور لو كو سا نو شوكي معناتها برشا حاجات فما جروب سي ان جروب باكستاني شكون هم لي باكستاني يا ربي فما جروب دو باكستاني معروفين برشا لا جي ام سي يا ربي جروب دو باكستاني معروف برشا فايز علي فايز دونك معناها tu ne sais pas à quoi t'attendre en fait باللي باش يكون العبد وراك derrière un écran c'est toujours plus simple de parler وكل شيء donc à leur arrivée déjà ils étaient un peu يحبوش يحكوا مع البنات وكل شيء حتى لاكومبانياتريس حطت لهم طفله بعث لي ميساج قال لي نو شنو هذه الطفله نحبش طفله حط لي طفل
Donc, il fallait que je change tout le programme des accompagnateurs pour que monsieur soit avec un garçon et qui parle anglais. Les accompagnateurs, il est plus francophone avec les francophones. Il est un peu plus علاش l'anglais مهم يا جماعه نقرر فيكم بالانجليزيه ولا c'est très important vraiment معناتها c'est très très important ما تعملوش الاعاقه اللي عملناها نحن خاطر on subit là. Donc il a fait son spectacle, c'était bien ou كل شيء et ils avaient un vol à 6 heures du matin. Donc le ديما انا pour نخاف من les chauffeurs وكل شيء ديما نقول لهم هاكا راهو الفول نتاعهم ل4 تاع الصباح هكاك في مخي نخاف نقول شي الشوفير ما يرقد ما يقومش شي لو بيك اب ما يصيرش شي هما يذيعوا في وسط التيل ما نعرفش. دونك جو ليس دو تو طون 1 اور دو طون نقول يقعد في المطار ونبدا انا مرتاحه كو يذيع لي ويضيع فول. ايماجين 15 بيرسون ان بيي بور لو باكستان معناتها كهو معناها نحطوا البودجي ونقعدوا كهو. دونك مشي لهم معناها دوكو نقعد انا حتى نوم نرقد مكسر على خاطر لازم نتبع شوفير. الو مشيت لجماعه فايز علي فايز الو وصلتوا المطار الو تعداو البوليس فرونتيير نقول خاطر بكشي لي فيزا ماهمش صحاح خاطر لي فيزا في تونس تعمل انتري سورتي اون فوا كو تو سور في دات غالطه قبل بعد وقتك تخلص خطيه. هذايا فازة تبارك الله معناها حسيت. Et donc راوحوا جماعة فايز علي فايز. Donc j'ai entamé une journée وكل شيء. أنا قاعدة نخدم في خدمة النهار وكلمونا جماعة قالوا لنا راهو كلمونا شكون؟ كلمنا en fait فما طبيب كتب un message sur la page Facebook des GMC. Bonjour, est-ce que vous avez un invité pakistanais? نحن مسكينة community manager ما فهمتش معناتها n'a pas compris la chose. Donc après يطلبونا سبيطار اسمه تشارنيكوف قالوا لنا راهو عندكم un invité ضايع عندنا معناها هنا. قلنا له كيفاش ضايع معناها شنو هي الفازة معناها. Et bien figurez-vous que le monsieur il faut faire attention même à ça معناتها الراجل عنده مرض في c'est comme une hépatite معناتها c'est comme une l'autre كيما البوسوفيت كي راوه يتوجع ومتقلق وجهه مصفار ما طلعوش في الطياره القطريه. دونك طيشوا في المطار من غير ما يقولوا حتى شيء والراجل ما يحكي حتى لغه كان باكستاني. دونك قاعد كيما متربع في القاعه قاعد في المطار. جاوا جماعه في المطار قالوا له تفضل شبيك شفا ما لاباس هزوه للسبيطار نتاع المطار. سبيطار المطار يهزوه الشارنيكوف. دونك اغزر انت لو سيركوي هذا الكل في الليل معناها ونحن معناها نرتاحوا وقتها. Et donc le matin venu الراجل في بالنا روحوا نحن معناها سافا في عود ما هما يبعثوا لنا ميساج كانوا يبعثوا لنا ميل tu vois en étant dans l'avion يقولوا لنا voilà on a l'un de nos confrères qui est resté à Tunis راهو في السبيطار ما طلعوش خاف في السبيطار هما ليه طلعوا في الطياره 19 دو فول ولا 20 دو فول ونحن في بالنا سي روحوا معناتها يا با بروبليم والراجل في شارنيكوف. دونك قعد برشا معناها ودخلت السفاره الباكستانيه في الحكايه ودخلت للوزاره ودخلت لاسيورونس وحصيروا كيفاش فهموا قعد هذا السيد معناتها قعد مسكين قعد والله يسخف وباجاجه مشي. نعم قعد ما عرفته اللي هو قعد في تونس. لا نهار ان فيت في نهارتها في الليل معناها في الليل يافي لو فول في الليل جو بونس وفي الصباح à 10h ولا 11h كلمونا معناها. فهمتك. دونك يا جماعه هكا شوفوا سي دي الجماعه اللي يحبوا يدخلوا في الاندستري دي سبيكتاكل دي فيستيفال تاخذوا فكره افيك لي زانيكدوت شنو تنجموا لا جون باس معناتها يانا تيلمون يانا معناها انا عمناول معناها باش نحكي لكم حكايه تقتل بالضحك عمناول في كونسير اميزيركيت. Donc il y a eu un complet وكل شيء الناس الكل تحب وكل. Sauf que la salle 1800, je ne sais pas si vous la connaissez, il y a la scène
وفما لافونسين. لافونسين تطلع وتهبط ان فيت باللي فيغان، تطلع الفوق باش تكبر السين وتهبط اللوطه، واللوطه فما 5 متر دو فراغ معناتها، فهمت، باش ينجموا لي فيغان يطلعوا يهبطوا. Donc on a mis des pics، نحن on a زعما appréhendé un peu، حطينا des piquets القدام باش نسكروا على السين باش العباد ما تهبطش vers Émile-Cirquet، فهمت. C'est quand même le théâtre de l'opéra, c'est une salle prestigieuse, mais c'est la plus grande salle à Tunis. معناتها قلنا au moins الناس الكل تنجم تدخل تتفرج الكل. Donc à un moment هنا البرا bien sûr on peut pas assister à tous les spectacles et ساعات تبدا ما عندكش خلوق وما tellement tu es fatigué tu ne peux pas. انا قاعده البرا وفي الساحه يعني في ساحه المسرح في السيتي، وقالوا لي ودخلت هكا باش نعمل طلعه نلقى tout le public de la salle 1800 فوق الفوس دو سي، فوس دوركستر. لا فوس دوركستر معناتها، وحسام الساحلي لو ديريكتور تكنيك يقول لي لازمهم يقعدوا وقفوا الكونسير، وما نجموش نوقفوا على الراجل الكونسير معناتها عيب. يا ربي شو نعملوا يا ربي شو نعمل لهم، يا ربي شو نعمل لهم. جبت هكا شويه سيكوريتي شويه بوليسيه ولو سبيكتاكل معناها تصور انت فوز دو سين 5 متر وتحتها وينقزوا دونك الرا في السين تعمل هكا تعمل هكا باش تطيح معناتها سي اون كاتاستروف معناها كانت نجم تصير، وهما هيجين وهو يغني اغنيه وهما يزيدوا يهيجوا باش نسكتوا الراجل باش يتنرفز، باش نزيد من بعد نقول له راهو الكاترينغ نتاعك الكل، قلت له معناها لا توتال معناتها. اي دونك هبطت انا والله انا وثلاثه رجال هكايا، وقلنا لحسام اون ميم طون انا ندز العباد وانت طلع الساي. دونك يافي انا والله سيتي تضحك الحكايه. فما شكون مره انا نمشي في السيتي قال لي تفكرتك انت اللي تدز فينا في ميزيركيت، قلت له مالا شهره معناها تشهرت بها. قال لي هكا تدز العباد، قلت له شنو تدز العباد تحب تموت مره راك ميت معناها ما فماش حلين معناها. دونك انا ندس في العباد هكايا وهما يقولوا لا علاش تدس فينا، وانا ندس تعرف قوتي الكل ندس وهو يطلع في السين. دونك يافي دي جون ساق في السين وساق في القاعه، قلت له ميسالش طلع كيتا ميسالش ساقيهم تو يهبطوهم معناها من فوق السين سي با ان بروبليم. دونك طلعت السين كومبليتمون سور في ليتا نورمال. انا مع تقول انا نغني مع ميزيركيت بخاسيل وسيتي تخي هو توا كي نحكيها الحكايه ضحك برشا معناها. اما سي تو فوايي لو شوك معناها نتاع اللطف نتاع اون فوس تطيح كاتاستروف معناتها باي سيفتي اعز حاجه توقف السبيكتاكل مون افي تهبط العباد اما هو ما تنجم il était emballé dans son monde وكله ميزيركيت سي دو لا ميوزيك انجاجي. دونك حتى العباد اللي جاوا عرفت اللي هكا معناها وين نقول له انت انجاجي نتاعك وخر التالي. انا نقول لهم وخر وما يغزروا لي يقولوا لي لا وانت وخر التالي راني ندز. والله سيتي تري تري ريغولو. Mais en parlant de ça, en fait, il n'y a pas de rôle de régisseur de scène spécialement, non? Il y a un régisseur, mais il y avait 1000 personnes sur la fosse de scène. Je suis un régisseur, c'est ça. Dans le sens, un régisseur de scène, il est responsable plateau, responsable plateau, voilà. Ouais. Mais il est derrière la scène, en fait, et c'est plus technique qu'autre chose. Technique, معناتها اللي يقدر ميكرو تحرق ولا باف اللي تعمل ولا حاجة. Il fait les câblages. Il y en a deux. Il y a de l'opéra, il y a 2 personnes, voire 3. À part l'équipe de régie, à part في التكنيك فمش مشكل. اما هو c'était un oubli. Enfin, مش un oubli معناها قال لي j'ai pas pensé انه العباد نجم تهبط quand même تهبط من كراسيها. Et quand il s'agit d'un mouvement de foule en fait ما عادش نجم تشدهم معناها فهمت. هما بداوا في بلايصهم يشطوا وبعد هبطوا sur la fosse de Seine et c'était catastrophique. Encore une fois, pour avoir une idée sur le spectacle, بخلاف من l'angle technique, اللي حد يعرف فكرة sur la production, etc. كيفاش تصير la production. voilà معناتها ديما ننصحكم دخلوا روحكم في العجين مهما كانت il faut vraiment être dans tous les domaines, enfin dans tous les départements باش بعد واحد يفهم روحه معناها ينجم تكون تقرا في التكنيك تقرا في dans la régie, dans la technique, dans la musique كل شيء et
معناها moi j'ai fait un bac plus 5 scénographie توا نعمل في اللوجيستيك معناتها ça ne veut rien dire. Il faut être vraiment polyvalent باش تلقى خدمتك وتلقى بلاصتك في المارشي. فما عباد اللي هم يبداو مثلا ميوزيسيان ولا تكنيسيان وان بلوس عندهم لو كوتي اورغانيزاسيون برودكسيون مانجمنت عندهم الكاباسيتي لا يجموا يستعملوهم في اللي بيان سور بيان سور بيان سور. ديكم انتم الطلبه اللي قاعد تقراوا في مومون سا دو دوني ايدي. شكون عنده سؤال حاب يسالوا الملك يا جماعه؟ صابرين تسمع فينا صابرين؟ سلام وي يا سلام. الفيديو نتاعك يا صابرين كيف تسال سؤال اون بريفير. به مرحبا بك. سلام. سامحوني دخلت فاطمه خير عسلامه سافا. الحمد لله. يعطيك الصحة على الانترفونسيون. عايشك. أنا بالنسبة لي كانت عندي اكسبيريونس صغيرة في فيستيفال غيم، كان تسمعش بيه؟ لا ما نسمعش بيه، مي قالت لي عليه قالت لنا عليه ايه مرحبا. كما قلت انت فما حاجات ما تقراش حسابها يصيروا كيما احنا بازاغ وقتها البيجي مرض والسبيكتاكل الكل كان مش يتوخر ولا اون فا انولي ما عرفناش نعملوا. معناتها لازمك تقرا حساب كل شيء وتحب لو نسوفل فوالا يحب يفو بوكو دو سوفل فريمون. معناها هذه حاجه بوكو دو ساجيس sagesse, souffle et de la personnalité et de la persévérance. على خاطر معناها برشا كلام ماسك تتقال في وسط النهار وبرشا كلام ما لازمكش تسمعوا كل شيء، مي il faut laisser passer معناتها. فهمت؟ اخدم على روحك وراسك مطبس وما تجاوبش. فهمت؟ ça c'est le plus important vraiment. معناتها انت ماك مقتنعه باللي تعمل فيه الباقي الكل زايد معناها. هو اللي يسمع هكا كيف احنا نقولوا صعيب ومش سهل يقول لك واش لزك، مي اونفان كي تكمل سامحوني مسكينه والله مسكينه عندها عرس. سامحوني بالله. اونفان كيف تكمل التاش نتاعك ناجحه بالحق تحس بروحك عملت تجي تفرح على الاخر. بيان سور بيان سور بيان سور. الفيليسيتاسيون اللي كنتي بينك وبين روحك اكثر من الريزلتا. بيان سور بيان سور. بون هي عطيت انترفونسيون مش كيستيون سي تو. لا ما يسالش بو امبورت ما يسالش. لا كنت تنجم تحكي لنا على البيدجي كيفاش تلهي البيدجي، شكون يحدد البيدجي؟ توا تعطي فكره ولا اونفان ايفيدامون الاداره ولا الاداره، وشكون ينسق في المصروف معناتها شكون يتلهى بالمصروف تاع البيدجي؟ Alors c'est انا je demande un budget pour mon département. Chaque département, chef département, il demande un budget pour le département pour le département logistique en salaire. Je demande temps. La logistique, on peut pas la logistique d'un festival, on peut pas la limiter على خاطر هو تزيد البيت أو نقص البيت أو تزيد البيت أو نقص البيت. Donc c'est impossible de savoir de budgétiser la logistique d'un festival. Donc concernant le budget d'un festival, c'est justement auprès de la ministre qui met le budget. Et pour les GMC, j'octroie la somme de 400 000 dinars pour tout le festival, à savoir les salaires, à savoir les personnes qui vont les inviter. أنا عندك 400 مليون باش تعمل بيهم مهرجان. فهمت؟ Après, s'il y a un dépassement, bien sûr, وقتها تولي مشكلة، تولي معناها هذوما الكل c'est pas au département logistique. C'est الوزارة اللي تعطينا le budget، نعملوا un budget prévisionnel. C'est sur cette base, c'est sur la base du budget qu'on peut ramener les groupes. Donc ما نجمش نجيب راديوهيد وانا عندي 400 مليون budget. فهمت؟ وقت نجيبه هو ونقعد. فهمت معناها؟ Donc c'est le budget c'est في الوزارة،
وبعد bien sûr il le donne au directeur et le directeur il commence à discuter enfin on commence à discuter avec le directeur et on a ماذا بيا هذا ماذا بيا هذا qu'est-ce que vous dites de هذا et ça commence les négociations commencent et bien sûr فما برشا ماخذه بالخاطر فما عباد تاخذ بخاطر كي يطيحوا لك في السوم par rapport à d'autres pays en disant que voilà le dinar il a été dévalué ولا l'euro راه ولا fois 3 بفلوسنا نحن ونحن on a votre public راه موجود في تونس وكل شيء وكل et donc ça commence comme ça en fait c'est des négociations وسبونسورين كيفاش تعملوا انتم تلهوا به معناتها ليكيب نتاعكم المدير لا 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 سي لا كوم هذيك الوغ لو ديبارتمون كوم اللي هو يتلهي بالبريس كوم community manager et l'équipe audiovisuelle qui va prendre en photo et filmer tous les spectacles pour avoir de l'archive. فهمت هذاك كله community manager sponsoring وكل عند l'équipe كوم معناتها اللي نحن ما عندنا فيها حتى دخل فهمت نحن جست ندخلوا في لي توت باك لي جيفت باك بلوتو اللي نعطيهم لي زانفيتي كيف من هذا مثلا لي جي ال سي on a fait des bacs comme ça اللي هما يتحطوا فيهم un bloc note un stylo et un cadeau تنجم تكون thermos avec le thermos avec le sigle des GMC تنجم تكون un mug تنجم تكون parapluie ça dépend en fait ça dépend du budget D'accord. منال معنا منال جراتي عسلامة أي معك سافا لاباس عسلامة عايشك سافا بون بالنسبة لي أنا دومين جديد نتعرف عليه يعطيكم الصحة عجبتني على الآخر معناها المعلومات بصفة عامة دي كيستيون الحق ما عنديش مي اون جينيرال بالعكس يعني إفادة كبيرة فهمت كها ميرسي ريكوموند مالك بور لي ميوزيسيان كيما منال انت تقرا ماستر سي سا نو اي بروميير اني اي ماستر qu'est-ce que je recommande pour enfin je connais pas très bien les masters c'est-à-dire pratique ou la théorique non recherche recherche donc dans le sens تحب تقري c'est ça voilà voilà bon je suis dans la recherche et dans sur le terrain aussi معناتها فهمت معناها après tout dépend des capacités نتاع العبد معناها فهمت معناها انا نجم قاعده نقري en parallèle نخدم dans les festivals mais لازم برشا تنظيم وقت معناها لازم برشا تنظيم وقت فهمت exactement après ça dépend du temps oui نجموا حتى عندكم le festival de Sfax باهي زاد راه il est bien il n'est pas mal معناها يتسمى par rapport aux autres festivals يتسمى il n'est pas mal سليم نجم معنا شاركنا بكلمة على مهرجان صفاقس سي شكون سامحني علي منجة علي منجة قريب في رئاسة تاع صفاقس c'est un confrère à nous d'accord il est prof de musique زادا il est avec nous توا logiquement معنا oui ولا لا سي منجة موجود علي معنا ولا زياد هو زوز الو الو ما يمشي يجي dans tous les cas bref في صفاقس في الانستيتوت supérieur de musique de صفاقس عندهم دو فيستيفال نتاعهم هما نتاع المعهد العالي للموسيقى مع الطلبه ولا الطالبين حاجه كيما هكا نسيت الاسم نتاعو ومهرجان استخبار زاد كيف سي دي فيستيفال d'étudiants et dont les étudiants ils préparent leurs propres travaux et productions musicales et artistiques ويقدموها واحد اللي ذكرني منال وقتاش يصير ولا الجماعه واحد في جانفي والاخر في ابريل افريل وي استخبار في افريل ولا 13 14 15 هكاك وانتم هما معناها يعملوها
الوغ ظهر لي فما ايداء طلبه فما كلوب هو تصير برمجه معناها تصير برمجه ويكون فيها معناها معناتها الانتاج الكل يكون طالبي معناتها من عند الطلبه فهمت حتى العازفين طلبه كل شيء معناها واللي تكنيسيان وكل لا التكنيسيان جو كخوا فما منهم من الطلبه معناها فما اللي يكون دي بروف معناتها كلنا من نفس معناتها الاساتذه نتاعنا والطلبه نتاع الانستيتيو معناتها كلنا مع بعضنا الناس كلها. فما كلوب تبع الانستيتيو سوبيريور دو ميوزيك دو سفاكس اللي هو ينظم المهرجان دوبي 6 ans تو. هما يتلهاو بالاختيار نتاع لو سوجي خاطر كل عام يختاروا ان انسترومون باغ اكزومبل ولا شغل ان سوجي برينسيبال وتور دو سا البرودكسيون يتور دو سا دونك الطلبه يحضروا البرامج نتاعهم ولا البرودكسيون نتاعهم ويجيبوا دي جوري معناتها مثلا عملناو صار العود آلة العود جابوا برشا عازفين ذكرني كان ذكرهم شمال منال الاسامي يعني منهم السوري هذاك ولا عراقي هو بريف والله ما نتذكرش اما تقريبا سوري يجيبوا دي ارتيست كي سون دي جوري بعد كي فون لو سي une compétition مع في استخبار دونك الطلبه فوالا يقدموا العمل نتاعهم وياخذوا فيها بري ولا دونك سي تري انتريسون فاليوم هما بالنسبه للميوزيسيان اي بيان سور بالعكس الانجينيور كيف باش يعرفوا كومون سا سباس سور سين لا بريباراسيون بيان سور سي تري تري بيان يفو سامبليكي في هذم الكل معناها ولازمك ما تقولش ليه نحشم باش معناها ما لازمكش تحشم فهمت معناها يفو سو لانسي معناها لازمك تكون رقعه تعيش رقعه ونورمال معناها كل شيء والله بالحق على خاطر سي كوم سا كو سا يفو اوزي فوالا يفو اوزي معناها ابخي تو نو سوم توس دي زيتر هيومان والراو معناها انا نشوف العبد الخدام والعبد اللي مش خدام سي ظاهر عليه معناها مانيش واحد مي عمري ما غلطت في بروفيل نتاع عبد معناها اي سا سي كيلكو شوز دو بيان خاطر اللي من الاول يظهر لي ولا تظهر لي هكا ماهيش عجبتني 100% نقول نسيتش ماخذه بالخاطر يبقى هي لا سالي تشيح لي ريقي ولا يشيح لي ريقي انا ومشكل ما عنديش وقت باش نضيعوا معاهم معناها ما عنديش وقت معناها ساعات تبدا دون لورجونس ما عندكش وقت انت تجري حتى تجري لي زانفيتي باش تكمل تجري ليكيب اللي تحتك معناها هما جابتهم تمشي هنيوك فهمت معناها تولي باش تولي لك مشكله هي en temps normal معناها تولي ليه تولي وقت عدم فهمت سي سا لو بروبليم. Très bien. شكون مازال عنده دي كيستيون؟ Je crois qu'on arrive presque à la fin. يا جماعه شاركونا بكلمه. طارق احمد ياسين زياد هكا جيت زياد انا قلنا ما تحشموش عاد يلا عاد من تو راه تنحي الحشمه راه ها بس انا نجم نتكلم من غير فيديو اي تكلم باجي ميرسي عندك شي تحب تدي ستاجير معناها في دي انا خايتي انا باش نوجه روحي ستاج انا تو انت معايا راس على الراس ها انا توا باش نلوج فما شيء توا بور لو مومون جوسكا سبتمبر يا ريان انا بغضي السبيه يا ساعه ما كنتش حكينا فيه قلنا الجماعه اللي يحبوا يعملوا ستاج بعثوا لي ان تي مول سي في اكزاكتومون اي ملاك كيف هي دي اوبورتونيتي نعدي لها لي انفورماسيون وكما قالت حتى جوجل درايف معناها جوجل درايف يبدا عندك فوالا ان شاء الله ميرسي très bien avec plaisir ملاك هذيك الف صحه ميرسي ا توا عايشكم شرفنا كان فما اي سؤال حتى تفكرتوه هكا افيك بليزير عندي سؤال انا جاني على غفله برودكسيون شبي ما عندناش ناقصين برشا في
كيما تشوف البرا معناها كونسير كي تشوفوا معلم قول ديجا ما تفهم شيء خاطر شكون يعمل هذا شكون يعمل هذا شنو هي لي تاش. نحكي في تونس ديما باللي كارتاج وكل شيء ما نخلطوش نفس النيفو نتاع البرا. دونك شنو هي اللي يخصنا شنو C'est une question de moyens. On manque beaucoup de moyens. Si on avait les moyens, personnellement, في l'équipe نتاعي, si j'avais les moyens, نجيب نجيب أكثر ناس تخدم أكثر عباد تخدم les jeunes. خاطر je suis avec les jeunes بالعكس معناها c'est une génération très tôt طيارة على الآخر. معناها malheureusement راهو c'est les restrictions budgétaires راهو حاجة. كان نجم نزيد زاد ملاك بخلاف لي مويان فما حكايه لي كونيسونس لا ديسيبلين ليتيك دو ترافاي. فوالا هذاك بعد فما ستركتور دو سبيكتاكل دو فيستيفال اللي يمشي بها العالم الكل اللي تونس مش تعرف به بالكل معناتها. صحيح. ما يحبوش يدخلوها خاطر فما برشا بخل وفما برشا ما عادش يقول لك انا اختاني هذا باش خرجني من الواحد. alors que العالم الكل quand tu as une production une tournée que ce soit صغيره ولا كبيره هي بيدها لا ميم برودكسيون تمشي هي بيدها من باريس لكيب تاون que ce soit U2 ولا نعرفش انا بومباي بايسيكل كلاب كيف بداو en 2005 ولا حاجه كيما هكا. c'est similaire. Et les moyens évidemment donc Jeep. Oh la première raison c'est les flots. معناها بريفي ما يخلطوش حتى دي برودكسيون بريفي معناها لا معناها الأكثرية البرا دي برودكسيون بريفي ماهوش سيتاتيف معناها مش دولة تعمل ils ont les moyens ils ont beaucoup plus de moyens que nous. معناها أنا نحكي لك مثلا dans mon expérience à moi avec Nawel Skandrani la chorégraphe on a eu c'est privé c'est un spectacle enfin c'est une artiste qui a créé un spectacle. Et on a eu de l'argent à Mulhouzara, on a eu des fonds de l'Institut français et une subvention de l'Institut français de Tunis et un petit fonds de l'Institut de la Fondation Kamel Lazar. Et تصرفنا فيهم بالهكا بسيدي وسيدك ومعناها هذوما قداش هما فلوس 67 et 12 c'est 80 000 dinars. 80 000 dinars خاطر راهو لا برودكسيون فيها énormément de choses. لازمك تخلص البرايب لازمك تخلص الصاله لازمك تخلص العباد لازم باش يخلي معناها هذايا مازلت ما عملتش بروميير ومازلت ما خلصتش كاشي دو كرياسيون معناها هذايا ربي العمل عليك فهمت. et de vendre un spectacle c'est très dur. C'est très dur. Même un spectacle de qualité معناتها ما نحكيش les têtes d'affiche لطفي عبدلي دوكم معناها يدخل يشل السقي ويدخل خاطر وحده سي وان مان شو معناها حتى ليكيب اللي وراه يا 4-5 personnes technique شويه برودكسيون حكايه فارغه فهمتي لي فوندور وحده. mais les artistes qui ont اللي يكتبوا حاجات وكل شيء impossible ما يخلطوش معناها فهمت ما يخلطوش يكملوا معناها شويه فلوس معناها خاطر الوزاره لازم تعطي للناس الكل زاده فهمت مش équitablement مش الناس الكل تاخذ كيف mais c'est un budget restreint surtout توا avec la crise هذيا du Covid-19 ça va être هذاك علاش قلت لك توا قلت لك كان عندك انت خدمه خدمني معاك خاطر يا absolument rien à faire pour le moment معناتها. Par exemple, quand on نجيبوا بيانسي لتونس il y a tous les moyens. Est-ce qu'une équipe tunisienne elle couvre tout? لا هي ما تقبلش الساعه بيانسي. اولا ما تقبلش. لا والله ما تقبل. Est-ce qu'il y a tout? Est-ce que موجود كل شيء في تونس معناتها؟ لا موجود. enfin tu connais Sibel tu connais Pal معناتها هذاك هو اللي باش نخدموا معاهم معناها نحن سي دي مارشي سي دي ابل دوفر اللي نحلوهم. كيت نجيبوهم الزوز معناها فهمت. s'il est dans la programmation et وافقت عليه الوزاره وكل on arrive à le faire معناها علاش ليه mais elle est très chère. Elle dépasse le budget de Carthage معناتها نتصور معناها بس البودجي de Tunisie je crois. voilà donc خساره انا جو دير خساره
فهمت خساره ما عنديش الحق فما ديزارتيست اما معروفين يجيو اما علاش ما معناها ديما قاعدين في كارتاج وكل شيء ما يتحلوش اكثر معناها ما يحبوش حتى لي زارتيست عندك فيهم مذكور لازم تحكي مع لي زارتيست وتشوف ils sont très compliqués les artistes ils ne prennent pas le risque معناها يقول لك كارتاج نجيك على خاطر il rassemble 15 personnes بعد تقول له راهو عندنا بنزرت اكبر من كارتاج راهو معناها لامفيتياتر دو بيزيرت اكبر من كارتاج يقول لك لا انا نعرف كارتاج ونعمل اون ريبريزونطاسيون وكهو معناتها فهمت خاطر هو ديجا يلزمك تبوكيه 2 ans افون تاع باش يخلط لك خاطر لازم هو ينسق مع تورني اون اوروب باش يقرب لك خاطر ما يساعدوش يبدا في امريكا ياخذ طياره باش يجيك فهمت يخسر نهار ماشي ونهار الجوع فهمت هذاك بور لوي سي دو لارجون لازم يبدا اون اوروب مثلا يبدا البارح في باريس يجي لتونس لو لوندومان ماتان يعمل عرض وغدوه تصبيح يمشي لايطاليا ولا لاسبانيا ولا هذا الكل اون اي ان تران دو ان شاء الله avec le nouveau directeur de Carthage وكل شيء on est en train d'essayer de le mettre en place معناتها فهمت وان شاء الله on attend هانا نستناو في الشانجمون معناتها يحطوا لنا سبيشال عسام بلا شيف بلاتو ديما موجود هنا بدخول وخروج الناس في كارتاج هذه حاجه اي très importante اللي كان عمرها ما كانت موجوده معناتها كريي لو بوست نتاع شيف بلاتو c'est-à-dire une personne اللي هي بدخول وخروج الناس على البلاتو que ce soit la répétition le sound check Mais tu sais à Tunis c'est tellement pas évident ça خاطر العباد مهورين نحن شعب مهور اللي يصدم هكا يدخل oui exactement هذيك الحكايه فاش تعمل تقول له كوري يدخلوا فام دو ميناج بالسطله يتعدى قدام الراجل والاخر من الراجل بالضبط تحكي مدام معناها تحكي لي انت شيف بلاتو حتى نخلطوا ساعه معناتها كي تحط واحد يتلهى يعس معناتها شكون يتعدى قدام في السنه اتسيتيرا فهمت مش تبدا في وسط خدمه وتلقى مشكل il y a tellement à organiser et à faire راني قلت لك c'est encore une fois une question de restriction budgétaire كي نجي عندي انا نورمالمون في ليكيب في اللوجيستيك بركا je peux même نوصل لل 100 personnes معناتها فهمت avec les postes mais مثلا كارتاج دانس عملنا كنت وحدي او ما بيرسون وحدي هذوما لي بوست اللي حكيت لكم عليهم الكل عملتهم وحدي اي معناها ما نقولش معناها تعبت ومت وكل شيء وتعب مخلوق سي با بروبليم مي على خاطر جيب زربه معناها مش جيب زربه هكا كل في ساعه فهمت معناها وحدي j'avais Wefé qui était avec moi qui était la responsable production on se هكا ناخذوا على بعضنا فهمت مي ماني قلت لك بيدجي مشكله فلوس ترجع مشكله فلوس فهمت زيد وينك يا زيد اهلا وسهلا صح النوم عايشك شاركنا انا نسمع ميرسي بيان ليك ومدمزيل ماني غير مزير كان فما اي سؤال اي حاجه قولوا لي parfait je crois qu'on touche à la fin كان فما شكون عنده des questions on peut les faire passer plus tard في الشات ولا في الكومنتير ملاك يعطيك الف صحه ميرسي pour le partage c'est moi مرحبا بكم avec plaisir very useful very handy للناس الكل que ce soit technique et pas technique et surtout pour la production جماعه تاخذ فكره من comment ça se passe donc encore une fois نشجع tous les étudiants et même non étudiants يحطوا ايديهم في العجين باش ياخذوا اكثر expérience. C'est un domaine très intéressant, il faut du souffle, il faut de معناها لازم هكا il faut être engagé. Oui, absolument. Il faut être engagé, mais c'est super passionnant. Je trouve que... de patience, c'est vrai. Ouais. Voilà, il y a des moments où tu craques, où tu te برشا وكل شيء. Il y a des moments où ça va un peu mieux. فما وقت اللي يوفى نهار هكا on commence un peu سوفلي معناتها ونتفكروا شنو صار لنا في النهار وكل معناها سي
معناها c'est enfin il faut aimer il faut aimer كل واحد كيفاش après نحط تري بيان تكون جماعه ريفيرونس تكون قدوه تكون لهم فكره الجماعه منك تاخذ منك اكسبيريونس ان شاء الله نشوفوك ما بخير ما احسن خير فوالا خير ان شاء الله خير ان شاء الله نشوفهم هما ما خير شكرا ميرسي انكور اون فوا ملك ميرسي ا فو يعيشكم يعطيكم الصحه الناس الكل يعطيك الصحه ميرسي يعيشكم ا بيانتو Salut, ciao, ciao. Salut, ciao. Isaac, bye bye.